Assalomu alaykum va rahmatulloh, ahli mo'minlar va musulmonlar. Hozir mana shu yo'lda turgani mana shu go'rkov, mana shu yerda ishlaydilar. Eyvalloh, eyvalloh. Aytabki, sen sezyapsan deydi, mana shu qabristondagi shirin hidlar kelyapti deydi-da. Inshaalloh fi shuhada. Shuhada. Eyvah, fi shohidlarni hidi deyapanda. Axi Karim, Abu Ibrahim, anta tashtagil huna, ey? Ana fi sabilillah. Bu kishi shu yerda ishlaydi. Fi sabilillah, ya'ni Qur'on o'qiman, duo va taduolahum. Nasqi va nad'ulahum va nasqi al-qubur. Ya'ni qabristondagi gullarga suv qo'yaman, deyapti. Elamaykun shams har nasqi al-qubur. Qachon havo issiq bo'lsa deydi, mana shu qabristondagi gullarga suv qo'yaman, deyapti. Hala fi shita, hala ana mashki lanu shita, chati bil-lail. Ya'ni qish paytida men bu yerda gullarga suv qo'ymayman, deydi. Abu Ibrahim, indi savol, va anta tashtal huna, hal anta ru'ayta fi maftun sahr? La la, hina la. Ma la ayta abadan. Ma laqit abad. Men so'radim kelsa, mana shu ko'milgan sehr, ko'milgan sehr narsalarga to'p tegmi desam, yo'q dedi, yo'q. Bas anta qabla qali qultali ana la aytu sahr fil bayti. Fi manzili, bas bil qubur la. Bu sehrlangan ekan, men bu yerda sehrni topganim yo'q debdi, lekin uyimda topdim debdi. Ha, bas kayfa la'ayta fil baytak? Ana aftahu shanta. Aywa. Laqayt hikki mitl katiba. Wa fatahta. Katbin hatin ismi 'alayha. Amlin sahr. Qumt qarayt 'alayha. Qarayt ayatul kursi 'alayha. Wa ba'din haraqta. Bu kishi aytadiki, men uyimda ya'ni butlot. Ayva, ayva, fahimto. Aytadiki, men uyimda sumkani ochdim deydi, sumkada bitta qog'ozda meni otim yozilgan deydi. Bildim, sehrlangan, meni otimga yozilgan deydi. Men unga Fotiha o'qidim, Qur'on o'qidim va yondirib tashandim va battalat va qutuldim, deyapti shuna. Kanu amlin ta'shi ya'malu fini. Kan ya'maluni sahr asir amshi haka. Shif. Kayf kunt tamshi likay yashufu ma qultal kursak shon kunt tamshi yani iza kan amaluni sahr asir amshi hiki yani sahr masaja sahr bas alhamdulillah battalt sahr qarit iza kursi fi 5 marrat wa harakta ayva bu aytadiki menga shunaqa sehr qo'ygan deyaptiki mana bunaqa yurshansaga ko'rsatdi menga shunaqa sehr qo'ygan ya'ni fa'al lak likay anta tamut ya'ni hatta al-maut ya'ni hatta al-maut ya'ni buni shunaqa sehr qilganki hatto o'lish sehr aswad hada sehr aswad ya'ni qora sehrgarlik edi va yana qora sehrlangan narsa edi kan aswad al-katiba aswad va ba'den shuf hayda sehr kan biruh fi bimut wahid minhu والله عيتبك شل بنشل تعرف شو شل هي شل ما يقدر يمشي يعني ما يقدر يمشي ما أيوة. يقدر يعني يمكن بعد شهر يروح ya'ni bu shunaqa qora sehr topganiki u qora sehrlik masada oldingi videolarda aytgandim odamni o'limgacha olib keladi buni shal qiladi ya'ni bir xil buni bunga shunaqa qilib qo'ygan ekanda shal bashara bo'lib qolgan edim deydi lekin qutuldim deydi yana shunaqa sehr asvola borki odamni o'ldiradi deydi subhanalloh vallohi azza xatar jiddan xatar ya'ni opasn juda ham bu tarif subhanalloh ya'ni anta arab ya'ni sen arabsan ya'ni shu هذا رائحة القبور يعني تبكي بو قبردان تقن عطرلا نمالات سيزيبسان دي هيد لغدا ريحة الجنة ما يعني جنة تهيد يبت ما شاء الله عندنا احنا ما شاء الله ما شاء الله تبارك الله ما شاء الله يا أبو إبراهيم أبو إبراهيم يعني كيف يوجد العرب يعني يتكلم بلغة العربية يعمل السحر كمان يعملوا سحر بالبيوت يعني لا مش كلهم مش كلهم مو كلهم يعني في جهلاء يعني الحيوانات الحيوانات هذول يعني في ما عندهم كيف في عرب لارم شو اشتقلات مثلا هم عرب لارم ما صير يعني بره حيوان عرب لارم ما شو اشتقلات كان الكر يسوي سحر الكر اللي غزلامين يسوي سحر يعني هم الجنسيات لا ايرانيين لار بس مو فقط ايرانيين بس يعمل تاجيك وازبك ما عايتم كنا فقط ايران لار يعني وازبك تاجيك يعني كل الجنسيات كل الجنسيات يعني هم الجنسيات انت
ماذا تريد تقول إلى أخوكم يعني في آسيا الوسطى؟ كيف نبتل من هذا السحر إذا وجدوا؟ ما دقيقة ما يتم كي الناس بروت الناس حتى كين كي شافوا السحر أجر توب وصلارين نمقلش الكيراك إذا يعني شافوا السحر يقرأ عليه آية الكرسي مثلا يكمشوا بإيده يقرأ عليه آية الكرسي لأنه آية الكرسي بشيل الجن والشياطين وبيحرقوا عرف شو بيحرقوا بيبطل السحر أجر توب صلارين جابت كي وش السحر ده آيات الكرسي أقب وش الأرجاء يوم تبت شيله قتل أسلر دي أبت سبحان الله سبحان الله الآن في تاجيكستان في آسيا الوسطى إذا تمشي في مقابر يعني تبحث يعني السحر يدفن إلى القبر يعني هاي تبان كيف بزده ويرتوس يده أو ذا قبر صنلر ده هذا رايحتي رايحتي أنت حدث ريحة شيء إيه إيه فعندي موجود دقيقة تعال تعال انت حدث ريحه ايوه مو منتشر هيك كلاب سنان يكتبوا قاب مو بمندان انت تعال ما شاء الله ما شاء الله هذا ما شاء الله بيوين جاء معنا هذا هو هذا مسك تمام ايه عجبك لحظه زينه ها لا والله عم بيطلع ريحه من هناك قرر الأيتاب كبس أنا عطريني كده إماسك ديزي أندرا ديزي أندرا يا سبحان الله أيتاب كبس أنا نن إماسك يابتة أو قبردان أو هيكل يابتة لا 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 هذا ليس عطور لا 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 أيتاب كبس أنا عطرينن إماسك يابتة عشان قيس قبردان أبشر هيكل يابتة كل القبور عم بيطلع ريحة طيبة يعني على قيس قبردان شو نغ هيكل يابتة بس بالما يابتة لا مش هاي مش هاي ما خلاص عرفت بس شو أي قبر كل القبور أي حمى قبردان يابتة ما شاء الله تبارك الله كرد لاريمة حتى كعطر صوشتن بو عطريني كده ماس لا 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 يعني كيف عرفت يعني أنت تشتغل هنا أعرف أنا أقرأ هنا القرآن أعرف من القبور عم يطلع ريحة طيبة سبحان ريحة الله ريحة المسك والجنة عم بيطلع من القبور سبحان الله أي تبتكي من عطر دمان شتا كبروغ إشليمان بلا من ديدك من قرآن وقبر من دوق لما ديد قايس قبردان قناغة هيتش قادة بلا من ديبكي بصار عطرين أمان بوشقة جدي يبتي أو من هناك أو من هناك أو من هناك يعني وير لدان ديبتي هذا الولد كمان هذا تم يوش بالك وملغان ديبتي مانا بتي مانا قري لك ونالتك كرغان بالا مانا متمنى 2002 يل هذا يطلع ريحة كتير طيبة منه مانا شنو فقط هيت كيلر كان تعرف يعني ايه مانا شو قابر دانا لما اقرأ له لأنه هذا الولد أخذ حبة حرام حبة كان يوجع راسه لما أخذ حبة القلب أخذ غلط أخذ الحبة ومات مشى دقيقتين وطب وقمان سبحان الله بو بلانه ويلغان سببك سبحان الله بونه باش 16 سنه ها باش اورغاندا يورق دورونو خطا بلان ичيب قويغان اكن و ويلغان اكن و فورن مات يعني مشى ومات لانه اخذ ما اخذ حبه الاسبرين اخذ حبه القلب بالغلط يعني بالغلط بالغلط يعني سبحان الله ما نجتغي ويلغان بلا الله رحمت قسن شنو قبردن شيرين هيت كلا ديدي يعني باشا اورغاندا اسبرين ичмастан يعني يوراكتي دورسن ичкан اكن اخذ الحبه القلب بالغلط يعني ايه يعني خطا لانه ولد ما بجوز ياخذ حبه القلب لانه منه مريض بس اخذ حبه القلب صار جيتوا جلطة قلبية يعني يورك دورن شب يعني انفار بويلغان ديدي يعني سبحان الله هذا صغير ونالتك كرغان بلا والله والله العظيم يعني أنت تعرف منها اسمع شو لا لا مش هذا العطر مش هذا لا بعرف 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 يعني كيد لارد سيزي بصال ما دي أبتا كيد لارد سبحان الله من القبور من كل القبور يطلع ريحة طيبة يعني سبحان الله سبحان الله لا هذا العطر لا بعرف بعرف خلاص ايوه ايوه نعم يعني سبحان الله ريحه الجنه تطلع من القبور بو جنته هيدا قبردان چقياپت ديدا سبحان الله يا ربي يعني سبحان ما له قبضك ما له بو روضة من رياض الجنة وذا حفرة من حفر النيران تعرف في منهم يتعذبوا بالقبور وفي منهم
انهم ينفتح عليهم طاقة من الجنة للقبور. يعني برخلق أهل قبر لار ما دام عذاب تشكل لكن برخلق قبر داك لار تيدي يعني روز الجنة يعني جنة تاريك تيدي كيلا بيطار تيدي ينفتح لهم طاقة من الجنة للقبور للقبور للمسلمين اللي يصلوا اللي يعملوا خيرات اللي يسووا زكاة اللي يساعدوا اليتامى هذول في قبورهم سعيدين سعداء لأنه نعم. ينفتح عليهم طاقة من الجنة للقبور وتطلع ريحة طيبة يعني أهل قبر ده نموتوا شنقة هيدلر كيلابتو بالأرض قارن دوشلار شو ويلقلارغا يوردام يعني يخشل قيامسة وشلدي يخشل قدام بلاد قبرلار إن شاء الله جنة يوتشادي ده مناشو يخشل قدام بلاد قبرلار شنقة ده بس سبحان الله سبحان الله من قريلة قبرستان الله أكبر يعني صار هناك مقابر كمان جديد مشال جديد يعني كله يطلع ريحة القبور من القبور يعني هم مقابر الأردن يعني نمالات جديدة سبحان الله يعني شملا معنا فيديوم تقعد إن شاء الله سلاك يعني فيديو الأردن دوام لبسن يا أبو إبراهيم قول السلام عليكم يا إخواني المسلمين في تاجيكستان. السلام عليكم. من هون. السلام عليكم من الشيخ أبو إبراهيم الخزنوي من ألمانيا. السلام عليكم أهلنا في تاجيكستان. وفي أوزبكستان. وفي آسيا الوسطى. السلام عليكم. يعني من نوممدان دي عبد الخزنوي أبو إبراهيم دان. تاجيكستان و أوزبكستان و أورتا آسيا و المسلمين كتا سلام يبتا تاريكات خزنوي نقا خزنوي يولد أنا كامبا شو هذا خزنوي مونا؟ خزنوي تاريكات يعني شنا قبر عنا شيخنا شيخ محمد مطاع بتركيا هو عرفتوا؟ أيوة هذا من الخزنويين المشايخ الكبار صوفيين الكبار المشايخ يعني برشنا قبر يولار عنده عند حزنوي لاردنا كامبو ما شاء الله تبارك الله ما شاء الله شكرا وجزيلا لك أهلا يا السلام عليكم ورحمة انت الله شفت الريحة الطيبة اللي عم تطلع مش من هذا العطر لا مكتوب هذا